اذ قال ابراہیم، جیڑھے ویلے آکھݨ لڳا ابراہیم، ربی، میݙا رب اوہے، الذی یحیی و یمیت۔ اوئے نمرودا، توں آہدیں میں رب ہاں، میݙا رب اوہے جیڑھا جیویندا وی ہے تے جیڑھا مریندا وی ہے، جیندے کے موت دا اختیار ہے، جیندے کے زندگی ݙیوݨ دا اختیار ہے۔ اگر او چاہوے ماں دے پیٹ اچ پورا ٻال پیدا کرݨ دے بعد ول مار ݙیوے، اگر او چاہوے ماں دے پیٹ دے ٻاہر کڈھݨ دے بعد اماں دی چھاتی دا دودھ نہ پیوݨ ݙیوے تے اللہ پہلے مار ݙیوے۔ اگر او چاہوے اماں دی چھاتی دا دودھ پلاوݨ دے بعد حلال جانور دا دودھ نہ پیوݨ ݙیوے، موت ݙے ݙیوے، اوندی مرضی ہے، اوندا اختیار ہے۔ موت وی اوندے ہتھ اچ ہے، زندگی وی اوندے ہتھ اچ ہے۔ اگر چاہوے ست اٹھ منزل توں بندہ ڈھٹھے، وال ہی ݙنگا نہیں ہویا، تے سارے آکھݨ لڳن، مٹھائی کھوا، تقسیم کر، اے پیسے ہی نہیں۔ روڈ دے پرلے پاسے مٹھائی دی دکان ہے، ونڄ کے مٹھائی گھن، تقسیم کر۔ اٹھ منزل توں تلے آ پئیں، تیݙا وال ہی ݙنگا نہیں ہویا، بڑا خوش قسمت ہیں۔ پیسے ہتھ اچ پا کے دھرکݨ لڳے، روڈ کراس پیا کریندا تے تیز رفتار گاݙی دا دھک لڳے، موقع تے مر ڳئے۔ مارݨ والا وی اللہ ہے، گاݙی دے دھک نال، تے جیواوݨ والا وی اللہ ہے۔ اٹھ منزلاں توں سٹݨ دے بعد 2005 دا زلزلہ جیڑھا کشمیر وچ آیا، جیڑھے ویلے بھل صفائی ودی تھیندی ہئی، وݙیاں وݙیاں کریناں پہاڑ تے پتھراں دے ملبے ودے ہٹیجݨ، تے پورے 40 ݙینہہ دے بعد ملبہ ہٹیجے ہٹیجے، ہک مردہ عورت تے مرݨ والی تے مردہ اماں ظاہر تھی آئی۔ لیکن حیرت دی بات ہے، جیڑھی اماں ظاہر تھئی، اوندی چھاتی دے اتے، سینے دے اتے ہک ٻال ہئی، جیڑھا ٻال زندہ ہئی، تے زندہ ٻال واسطے مردہ ماں دی چھاتی وچوں اللہ نے دودھ جاری کر ݙتا ہئی۔ اللہ جیواوݨ تے آوے، مردہ اماں دی چھاتی وچوں دودھ جاری کر ݙیندے۔ دودھ جاری کرݨ دا اختیار اللہ کے، ٻال بچاوݨ دا اختیار اللہ کے، تے مردہ بݨاوݨ دا اختیار وی اللہ کے۔ اللہ دے اختیار میݙے کے، پیسے تے ناز کیوں کریندے ہو؟ اختیار میݙے کے، زمین تے ناز کیوں کریندے ہو؟ اختیار میݙے کے، ذہانت تے ناز کیوں کریندے ہو؟ اختیار میݙے کے، قوم قبیلے تے ناز کیوں کریندے ہو؟ اختیار میݙے کے، اپݨے ٻالیں تے ناز کیوں کریندے ہو؟ پیسہ آوݨ ونڄݨ والی شے، صحت آوݨ ونڄݨ والی شے، زمین آوݨ ونڄݨ والی شے، ذہن آوݨ ونڄݨ والا مسئلہ ہے۔ سارے اختیار میݙے کے ہن، میݙے در دے محتاج بݨو۔ الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت۔ اے نمرودا، فوج دا مالک ہئیں، لیکن زندگی تے موت دا مالک اللہ ہے۔ پیسے دا مالک ہئیں، لیکن زندگی تے موت دا مالک اللہ ہے۔ ریاست دا مالک ہئیں، لیکن موت تے زندگی دا مالک اللہ ہے۔ اللہ چاہوے تے زندگی نصیب کر ݙیوے، اللہ چاہوے تے موت نصیب کر ݙیوے۔ زندگی ݙیوݨ تے آوے، مار کوئی نہیں سڳدا، مار ݙیوݨ تے آوے، زندگی کوئی نہیں ݙے سڳدا۔ نمرود آکھݨ لڳے، مسئلہ ہی کائے نہیں، اے تاں رولا ہی کائے نہیں، چٹکی دا کھیل ہے۔ قال، قال، آکھݨ لڳے نمرود، انا، میں، احیی، زندہ وی کر سڳداں، و امیت، مار وی سڳداں۔ اے میݙے وس اچ ہے، میں زندہ وی کر سڳداں، میں مار وی سڳداں۔ اللہ دے عدالت نمرود دی آئی، کلھا ابراہیم جھیڑا کھڑا کریندا تے آہدا کھڑا، ݙیوݨ والا اللہ ہے، زندگی ݙیوݨ والا اللہ ہے، موت ݙیوݨ والا اللہ ہے۔ آہدا کھڑا، اکھ وچ اکھ پا کے، نمرودا، تیݙے کے کوئی اختیار نہیں، اختیار میݙے اللہ کریم کے۔ اوں آکھے کیڑھا اختیار؟ آکھݨ لڳے زندگی موت دا اختیار۔ آکھݨ لڳے نہیں نہیں، اے میں وی کر سڳداں، میں زندہ وی کر سڳداں، میں موت وی ݙے سڳداں۔ دیر نہیں سی لائی۔ جیڑھے بندے جیل اچ ہن، ہک کوں رہا کرݨا ہس تے ٻئے کوں پھاسی ݙیوݨی ہس۔ جیکوں پھاسی ݙیوݨی ہس، اوکوں رہا کر ݙتے سی، جیکوں رہا کرݨا ہس، اوکوں پھاسی ݙے ݙتی ہس۔ آہدے، انا احیی و امیت، میں جیندا وی کر سڳداں، میں مار وی سڳداں۔ ہݨ ݙسا تیݙا کیا مسئلہ ہے؟ حضرت ابراہیم علیہ السلام آہدن، ہک اختیار ٻیا وی میݙے اللہ دے ہتھ اچ ہے۔ ہک اختیار ٻیا وی میݙے اللہ دے ہتھ اچ ہے۔ اگر تیݙے اچ او اختیار ہے تے توں کر کے ݙکھا۔ آکھݨ لڳے، کیڑھا اختیار؟ قال ابراہیم، حضرت ابراہیم علیہ السلام آکھݨ لڳے، فإن اللہ یأتی بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين۔ میݙا رب او ہے، جیڑھا رب، فإن اللہ، بے شک اللہ، ترجمہ کیتم، کسے نہ کسے یاد ہی کر ڳئے کرو۔ فإن اللہ، جتھاں وی قرآن اچ ان، ان آوے، معنی تھیندے بے شک، یقیناً، بے شک۔ ان اللہ، بے شک، کون؟ اللہ۔ یأتی، لے آتا ہے۔ ترجمے یاد کیتے کرو یار، پڑھے لکھے ہو۔ یأتی، لے آتا ہے، گھن آندے، بالشمس، سورج کوں، من المشرق، کیݙو؟ پوادھو، پوادھو ڄاݨدے ہو؟ پوادھو، پوادھو ایݙے ہے نا؟ کیݙے پوادھو؟ شاباش۔ پوادھو یعنی مشرق، پوادھ۔ تے کئی آہدن ݙینہہ ابھار والا پاسا، تے مغرب تے پچادھ کوں آہدن ݙینہہ لہݨ والا پاسا، کئی آہدن ݙانگ والا پاسا۔ مختلف علاقیاں اچ ونڄݨا ہوندے نا۔ تساں ایکوں کیا آہدے ہو؟ تساں تے پڑھے لکھے ہو، تساں پوادھ تاں کائنوے آہدے نا، تساں مشرق آہدے ہو۔ کیویں؟ اچھا، پوادھ آہدے ہو، مہربانی ادو۔ اے مشرق عربی زبان دا لفظ ہے، اردو اچ استعمال تھیندے۔ اردو ایسی پیاری زبان ہے جیڑھی 17 زبانیں دا مجموعہ ہے۔ لفظ اردو ترکی زبان دا لفظ ہے۔ لفظ اردو، الف، را، دال، واؤ، اردو کیڑھی زبان دا لفظ ہے؟ ترکی۔ اور ایندے وچ کتنی زباناں ہن؟ 17۔ 17 زباناں۔ سرائیکی ایندے وچ ہے، ترکی زبان ہے، ایندے وچ عربی ہے، ایندے وچ فارسی ہے، بہت ساریاں زباناں ہن ایندے وچ۔ انگلش استعمال تھیندی ہے ایندے وچ۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ حضرت ابراہیم علیہ السلام آہدن، میݙے رب دا اختیار ہے، سورج کیݙو کڈھدے۔ سورج کیݙو نکلدے تہاݙے پاسے؟ ٻولو۔ مشرق والے پاسے۔ اچھا، اوئے ڳالھ سݨ، اگر تیݙے کے اختیار ہے تاں، اے قرآن میݙے سامݨے، تیݙے کے اختیار ہے؟ ہاں، میݙے کے اختیار ہے۔ اچھا، اختیار ہے، ایویں کر، فأت بها من المغرب، مغرب والے پاسوں توں سورج کڈھ ݙکھا، مغرب والے پاسوں کڈھ ݙکھا۔ اللہ قرآن اچ آہدے، فبهت الذي كفر۔ بہت، بہت، فبہت۔ ایندا معنی، ترجمہ، مفہوم تیݙی ٻولی اچ کراں، منہ سُج ڳئس، ٻتھاڑ سُجا کھڑا ہس۔ رنگ وٹیج ڳئن گودے دے۔ فبهت الذي كفر، ٻتھاڑ سجا کھڑا سی، کفر چھایا کھڑا سی۔ او جیڑھا کافر ہا، او لاجواب تھیا کھڑا۔ اوں آکھے، اے تاں میں نہیں کر سڳدا، اے تاں میں نہیں کر سڳدا، اے تے اللہ دے اختیار اچ ہے۔ اللہ دے کائنات اچ جے جیڑھا کوئی طاقتور بݨ ونڄے، سارے اختیارات دا مالک نہیں بݨ سڳدا۔ روٹی کھاوݨ دا اختیار ضرور ہے، لیکن ݙیوݨ دا اختیار میݙے کے۔ توں چلݨ دا اختیار تیݙے کے ضرور ہے، لیکن چلاوݨ دا اختیار میݙے کے۔ ݙیکھݨ دا اختیار تیݙے کے ضرور ہے، لیکن ݙکھاوݨ دا اختیار میݙے کے۔ سݨݨ دا اختیار تیݙے کے ضرور ہے، لیکن سݨاوݨ دا اختیار میݙے کے۔ سوچݨ دا اختیار تیݙے کے ضرور ہے، لیکن سوچواوݨ دا اختیار میݙے کے۔ اولاد جنم ݙیوݨ دا اختیار تیݙے کے ضرور ہے، لیکن پیدا کرݨ دا اختیار میݙے کے۔ سارا نظام میں اللہ دے ہتھ اچ ہے۔ اللہ فرمیندے، اے عقیدہ بݨا کے رکھ۔ سیرت ابراہیم دا ایہو پیغام ہے، نبییں دی دعوت دا ایہو پیغام ہے، قرآن دی دعوت دا ایہو پیغام ہے۔ نماز ایہا تعلیم ݙیندی ہے، اختیار سارے اللہ کے ہن۔ حج ایہو تعلیم ݙیندے، سارے اختیار اللہ کے ہن۔ روزہ ایہا تعلیم ݙیندے، سارے اختیار اللہ کے ہن۔ سجاکے ایہا تعلیم ݙیندن، سارے اختیار اللہ کے ہن۔ اندھے تعلیم ݙیندن، سارے اختیار اللہ کے ہن۔ ٹنڈے منڈے ݙسیندے ودے ہوندن، سارے اختیار اللہ کے ہن۔ قبرستاناں اچ سمݨ والے آہدے پئے ہوندن، سارے اختیار اللہ کے ہن۔ ہسپتالاں اچ موت و حیات دی کشمکش اچ لڑݨ والے آہدے پئے ہوندن، سارے اختیار اللہ کے ہن۔ سارا کجھ ہووݨ دے باوجود بے اولاد ݙسیندے ودن، سارے اختیار اللہ کے ہن۔ اللہ قرآن کریم اچ آہدے، عقیدہ بݨا، اختیار میݙے کے ہن۔ جیڑھے ویلے مزاج بݨیسیں، اے نظریہ بݨیسیں، میݙے کنے اختیار ہن، will tension تیکوں نہ تھیسی، ول میں تیݙے اچ نہ آسی۔ نمرود کݙاہیں نہ بݨسیں، فرعون کݙاہیں نہ بݨسیں، میݙے اڳوں جھکیا رہسیں، بندہ بݨ کے رہسیں، ول میں اللہ تیݙے تے رحمت کیتی رہساں۔ سورت دا ناں سورۃ طٰہٰ ہے۔ اللہ پاک نے بڑی پیاری بات سمجھائی ہے۔ اللہ آہدے، لہ ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثریٰ۔ اللہ آہدے، دنیا والیو، اوندا اختیار ہے جیڑھا کجھ آسمانیں تے ہے، اوندا اختیار ہے جیڑھا کجھ زمین اچ ہے، اوندے اختیار اچ ہے جیڑھا کجھ زمین تے آسمان دے درمیان اچ ہے، اوندے اختیار اچ ہے جیڑھا ست زمینیں دے تلے ہے۔ اللہ دے قرآن دا ٻیا مقام، سورت دا ناں سورۃ النجم۔ اللہ آہدے، وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَىٰ۔ اوندے اختیار اچ ہے، اوندی مرضی او ہساوے، اوندی مرضی او رواوے۔ أَضْحَكَ وَأَبْكَىٰ، کھلواوݨ والا وی اوہو ہے، رواوݨ والا وی اوہو ہے۔ وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا، اوندے اختیار اچ ہے، موت ݙیوے تے اوندی مرضی، زندگی ݙیوے تے اوندی مرضی، مارݨ تے آوے تے اوہو ہے، زندگی ݙیوݨ تے آوے تے اوہو ہے۔ وَأَنَّهُ خَلَقَ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنثَىٰ، اوندے اختیار اچ ہے، او جوڑا جوڑا پیدا کرے، مذکر پیدا کرے تاں وی اوندے اختیار اچ، مؤنث پیدا کرے تاں وی اوندے اختیار اچ۔ سورت دا ناں سورۃ الشوریٰ، آیت نمبر 49 تے 50۔ اللہ قرآن اچ اپݨا اختیار ݙسیندے، لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير۔ اچی آکھو۔ قرآن پاک پڑھدا ٻیٹھاں تاکہ میں اپݨی تقریر دی ریہرسل کراں تے تہاݙا ایمان ودھے۔ اختیار کہندے کے؟ آخر جیڑھی ڳالھ سمجھیساں، او سمجھݨ والی۔ اختیار کہندے کے؟ قرآن اچ بار بار اللہ آہدے کہندے کے اختیار؟ تیکوں اولاد نہ ملے، کہندے اختیار اچ؟ تے توں وت ٹکراں کیوں ودا مریندا ایݙے اوݙے؟ تیکوں پیسہ نہ ملے، کہندے اختیار اچ؟ اللہ دے اختیار اچ۔ جتی مرضی ذمہ دار ہیں، جتی مرضی تیکوں پروٹوکول۔ اختیار کہندے کے؟ میں ہک ہک آیت دا ترجمہ کراں، وقت ساتھ نہ ݙیسی۔ اللہ آہدے، للہ ملک السماوات والارض، آسمانیں دی تے زمینیں دی حکومت کہندے اختیار اچ؟ اچا نہیں ویا لگے۔ کہندے اختیار اچ؟ للہ، کہندے اختیار اچ؟ دنیا اچ تے آخرت اچ۔ حدیث اچ آندے، قیامت والے ݙینہہ اللہ فرمیسی، لمن الملک الیوم، اڄ کیندا اختیار ہے اوئے؟ اوئے ݙسو اوئے، پیسے والے کتھاں ہن؟ نمرود فرعون کتھاں ہن؟ لمن الملک الیوم، کتھاں ہن بادشاہی دے دعوے کرݨ والے؟ کتھاں ہن خدائی دے دعویدار؟ لمن الملک الیوم، اللہ آوازاں ݙیسی۔ بعد اچ اللہ آپ جواب ݙیسی، تہاݙے وس اچ نہیں، میں ݙسینداں اڄ کیندا اختیار ہے۔ آپ اللہ آکھسی، للہ الواحد القہار۔ اڄ سارا اختیار اللہ واسطے، جیڑھا کلھا ہے تے جیڑھا قہار ہے۔ اڄ قہر کون وسیسی؟ کلھا اللہ۔ این الجبارون، این الجبارون۔ جابر کتھاں ہن؟ ظالم۔ این المتکبرون، تکبر کرݨ والے کتھاں ہن؟ این المتکبرون، دھیریں بھیݨیں دے حق کھاوݨ والے، فرعونیت ݙکھاوݨ والے، لوکیں کوں پکڑ کے ہتھ پیر کٹݨ والے، لوکیں دیاں ڈکیتیاں کرݨ والے، عزتاں نال کھیݙݨ والے، کتھاں ہن جیڑھے ظلم کریندے ہن؟ لیکن کوئی جواب نہ ݙیسی۔ اللہ آکھسی، اڄ وݙے وݙے اختیاریں آلیاں دے اختیار جواب ݙے ڳئے۔ کل وی میݙا اختیار ہا، اڄ وی میں اللہ دا اختیار ہے۔ ہیں واسطے اللہ دے ساری کائنات دا اختیار اللہ کے۔ اللہ دی مرضی جیڑھی شے پیدا کرے، اللہ دی مرضی جیکوں دھیریں عطا کرے، اللہ دی مرضی جیکوں پتر عطا کرے، اللہ دی مرضی جیکوں رلی ملی بارش عطا کرے، اللہ دی مرضی جیکوں بغیر اولاد دے بݨا چھوڑے۔ انہ علیم قدیر۔ اللہ خوب ڄاݨدا ہے، اللہ قدرت رکھݨ والا ہے۔ ساری زندگی حضرت یعقوب علیہ السلام دھی دا سوال کریندے رہ ڳئے۔ اللہ آہدے، مردے دم تک میں پتر ݙتے می، دھی کے محروم کر چھوڑے می۔ ساری زندگی حضرت شعیب نبی میݙے کے دھی دا سوال، پتر دا سوال کریندے رہ ڳئے۔ میں دھیریں ݙتن، پتر نہیں می ݙتا۔ میݙے اختیار اچ میں یعقوب نبی کوں دھی نہ ݙیواں، میݙے اختیار اچ شعیب نبی کوں پتر نہ ݙیواں، میݙے اختیار اچ حضرت عیسیٰ کوں بغیر باپ دے پیدا کر ݙیواں، میݙے اختیار اچ حضرت حوا کوں بغیر اماں دے پیدا کر ݙیواں، میݙے اختیار اچ آدم کوں بغیر ابے تے بغیر اماں دے پیدا کر ݙیواں۔ تیکوں اے منݨا پوسی، کروڑاں پتی ہیں تے تاں وی من، پیسے آلا ہیں تے تاں وی من، لمبردار ہیں تے تاں وی من، عہدیدار ہیں تے تاں وی من، ذہانت دار ہیں تے تاں وی من، گاݙی ݙاڈھیاں لائیں تاں وی من، جے جیݙے وݙے اختیار ہن تیݙے کے تاں وی من۔ کیا مناں؟ إنه عليم قدير۔ اے نظریہ بݨا، سارے اختیارات دی قدرت کیندے کے؟ اچا۔ سب کجھ کیندے ہتھ اچ؟ تے جیڑھے ویلے ہتھ اوندے، ہر شے، ول ݙردے کیوں نوے؟ او تاں پل بھر اچ پنݨا بݨا سڳدے، پل بھر اچ اندھا بݨا سڳدے، پل بھر اچ بیمار کر سڳدے، پل بھر اچ ساریاں خوشیاں غمی اچ تبدیل کر سڳدے، پل بھر اچ سارا کجھ کر سڳدے۔ ریموٹ کنٹرول اوندے ہتھ اچ ہے، اختیار اوندے ہتھ اچ ہے، قدرت اوندے ہتھ اچ ہے، ݙر کیوں کائنی ہوندا؟ فرعونیت کیوں ہے؟ ظلم کیوں ہے؟ جبر کیوں ہے؟ تکبر کیوں ہے؟ آکڑ کیوں ہے؟ ناراضگی کیوں ہے؟ جھڳڑا کیوں ہے؟ رولا کیوں ہے؟ گریبان دے اندر ہتھ پاوݨ کیوں ہے؟ قتل کیوں ہے؟ اگر اختیارات رب دا منینداں تے ول میݙے اندر فرعونیت کیوں ہے؟ اللہ آہدے من، سارا اختیار کیندے ہتھ اچ ہے؟ ٻولو، کیندے ہتھ اچ؟ قرآن پاک سݨنا چاہندے ہو نا؟ اللہ تعالیٰ نے قرآن کریم دے ٻئے مقام تے، سورت دا ناں سورت آل عمران، میں سݨدا، قل اللهم، میں پڑھدا، قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء۔ کم از کم یار، اللہ دے اختیار آلیاں آیتاں تے یاد ہوون۔ ہووے اللہ دا بندہ تے اللہ دے اختیار آلیاں آیتاں یاد ہی نہ ہوون۔ اللہ دا پتہ ہووے ساکوں، اللہ دا کیا اختیار ہے۔ کوئی پچھے، کوئی میݙے حضرت کول ٻہوں اختیار ہے، اوکوں آکھو وے رب دا قرآن ہے، سورت آل عمران ہے، آیت نمبر 27 ہے، اللہ کیا آہدے، ایندے اتے غور کر، تیݙا دعویٰ جھوٹا ہے، اختیارات میݙے اللہ کے۔ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء۔ پڑھدے آؤ نال نال تاکہ تہاکوں ثواب ملے۔ تساں وی نال نال میݙے دعویٰ کرو۔ تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير، بيدك الخير، بيدك الخير۔ اللہ دے آکھ، بيدك الخير۔ اللہ دے ہتھ چ خیر، اللہ دے ہتھ چ خیر۔ ذلت ݙیوݨ تے آوے، عزت کوئی نہیں ݙے سڳدا۔ عزت ݙیوݨ تے آوے، ذلت کوئی نہیں ݙے سڳدا۔ اے کھسݨ تے آوے، ݙے کوئی نہیں سڳدا۔ ݙیوݨ تے آوے، کھس کوئی نہیں سڳدا۔ تیݙے اختیار، حسد کریں تاں وی تیݙے وس چ نہیں، کیس کریں تاں وی تیݙے وس چ نہیں، پھوکے رکھاویں تاں وی تیݙے وس چ نہیں، دھاڳے پڑھاویں تاں وی تیݙے وس چ نہیں، تویت ٻدھاویں تاں وی تیݙے وس چ نہیں، ہرمل دے دھوئیں ݙیواویں تاں وی تیݙے وس چ نہیں، رناں تے ذالیں تے عزت غیراں دے درباریں تے ٻلہاویں تاں وی تیݙے وس چ نہیں۔ اے تیکوں منݨا پوسی، بيدك الخير، بيدك الخير، إنك على كل شيء قدير۔ اڳلی آیت کریمہ تے غور کر، اللہ آہدے تولج الليل في النهار۔ تولج الليل، ٻولیندے نہیں۔ ایتاں یاد کرو، تولج الليل، تولج، داخل کرتا ہے، الليل، رات کو، في النهار، دن میں۔ النهار، دن، في، میں۔ ݙینہہ اچ رات کوں کوݨ پلھیندے؟ ݙینہہ اچ رات کوں کوݨ داخل کریندے؟ اللہ قرآن اچ آہدے، وتولج النهار في الليل۔ ݙینہہ کوں رات اچ کوݨ داخل کرے؟ اڳلے لفظیں تے غور کر، اللہ آہدے، وتخرج الحی من المیت، من المیت، مردہ دے وچوں زندہ کوں کوݨ کڈھدے؟ تے اڳوں اللہ فرمیندے، وتخرج المیت من الحی، تے مردہ کوں زندہ دے وچوں کوݨ کڈھدے؟ زندہ مرغی ہے تے مردہ انڈا ہے، تے مردہ انڈا ہے تے وچ نکلݨ والا ٻال مرغی دا زندہ ہے۔ مردہ انڈے وچوں زندہ مرغی دا ٻال کڈھݨ والا کوݨ ہے؟ تے زندہ مرغی دے وچوں مردہ انڈے کوں کڈھݨ والا کوݨ ہے؟ اللہ آہدے، اے وی اختیار میݙے اللہ کنے۔ اڳلے لفظیں تے غور کر، اللہ آہدے، وترزق، وترزق، وترزق من تشاء بغیر حساب۔ اے وی اللہ دے اختیار اچ ہے۔ اللہ کہیں کوں کروڑاں پتی بݨا ݙیوے، اللہ کہیں کوں ککھ پتی بݨا ݙیوے۔ رزق ݙیوݨ وی اللہ دے وس اچ۔ جتی مرضی دکانیں تے ٻیٹھے رہو، روزی ݙیوݨ والا کوݨ ہے؟ جتی مرضی ڄٹاکیاں کریندے رہو، روزی ݙیوݨ والا کوݨ ہے؟ جتنی مرضی مزدوریاں کریندے رہو، روزی ݙیوݨ والا کوݨ ہے؟ جتی مرضی غیر ملک دے ویزے گھندے رہو، روزی ݙیوݨ والا کوݨ ہے؟ پتھر دے پیٹ اچ، پتھر دے پیٹ اچ کیڑے کوں روزی اگر ݙے سڳدے، ماں دے پیٹ اچ ٻچے کوں اگر روزی ݙے سڳدے، اللہ آہدے، ساری کائنات دے مخلوقیں دا رزق وی میݙے ہتھ اچ ہے۔ جب رزق میݙے ہتھ اچ ہے، جب عزت میݙے ہتھ اچ ہے، جب زندگی میݙے ہتھ اچ ہے، توں کیندے رولے پاتی ودئیں؟ تیکوں کیڑھی شے تے ناز ہے؟ تیکوں کیڑھی شے دی آکڑ ہے؟ تیکوں کیڑھی شے دی وݙائی ہے؟ اپݨے آپ دی عزت نہیں بݨا سڳدا، اپݨے آپ کوں مالدار نہیں بݨا سڳدا، اپݨے آپ دی زندگی نہیں بچا سڳدا۔ وت تیݙے خدائی دعوے کیڑھی شے دے ہن؟ حضرت ابراہیم دی سیرت دا ایہو پیغام ہے تے اللہ دے قرآن دا ایہو میسج ہے۔ ألا لہ الخلق والأمر تبارک اللہ رب العالمین۔ سارے اختیارات کیندے کن؟ اچا، اچا۔ نوح علیہ السلام دے ٻیڑے کوں کئیں بچائے؟ نوح علیہ السلام دے پتر کوں پاݨی اچ کئیں ٻݙائے؟ ݙوہیں چیزاں چلین، ٻݙا وی ݙکھائیس تے بچا وی۔ ٻݙدے ٻیڑے کوݨ تریندے؟ ٻݙدے ٻیڑے کوݨ تریندے؟ آہدن حضرت پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ نے ٻݙدے ٻیڑے کوں تلوں کے ہتھ ماریا تے سارا ٻیڑا ایویں ترݨ لڳ ڳیا۔ اللہ آہدے، میݙا بندہ کیویں تار سڳدے؟ جے کہیں کوں تارݨ دی طاقت تے اختیار ہووے ہا، نوح علیہ السلام اپݨے پتر کنعان کوں تارے ہا۔ جݙاں میݙا نبی نہیں تار سڳیا تے عام امتی کیویں تار سڳدے؟ میں ٻوڑیا وی ہے تے میں تاریا وی ہے، تاکہ دنیا والیاں کوں ݙسیم، ٻوڑݨ تے آواں، ٻݙاوݨ تے آواں، کوئی تار نہیں سڳدا، جے تارݨ تے آواں تاں کوئی ٻݙا۔ ٻولو، ٻولو۔ اللہ آہدے، سارا اختیار فرعون کے ہا، لیکن تر نہیں سڳیا۔ موسیٰ علیہ السلام کے اختیارات کائنا ہن۔ قوم آئی، اسلحے کائنا ہن، تر ڳئن۔ انہیں کوں میں تاریے، انہیں کوں میں ٻوڑیے، میݙے اختیار اچ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام کوں بھا دے چیخے اچ پاتا آنے، بھا کوں گلزار بݨاوݨ کیندے اختیار اچ ہئی؟ حضرت یعقوب علیہ السلام دیاں اکھیں ختم تھی ڳیاں ہن۔ چولا جیڑھے ویلے اکھیں نال یوسف دا لہینے، ول اکھیں ݙیوݨ دا اختیار کیندے ہتھ اچ ہا؟ بھرا سارے رل کے یوسف کھوہ وچ سٹ آئے ہن، کھوہ وچوں کڈھ کے عزیز مصر تے مصر دا وزیر خزانہ بݨاوݨ دا اختیار کیندے کیا؟ 18 سال دی ایوب نبی دی بیماری دے بعد 18 سیکنڈیں وچ حضرت ایوب کوں شفا ݙیوݨ دا اختیار کیندے کیا؟ حضرت زکریا علیہ السلام کوں 80 سال دے بعد یحییٰ پتر نبی بݨا کے ݙیوݨ دا اختیار کیندے کیا؟ انہاں نے سارے رل کے حضرت عیسیٰ کوں سولی تے چڑھایا ہا، سولی توں اتے آسمان تے اٹھاوݨ دا اختیار کیندے کیا؟ اللہ فرمیندے، کہیں کے کوئی اختیار نہیں، میݙے کے اختیار ہے، نبییں کے کوئی اختیار نہیں۔ حتیٰ کہ آمنہ دے لال، آمنہ دے لال، سید الانبیاء، ساری کائنات دا سردار جناب محمد کریم علیہ السلام کے وی کوئی اختیارات نہیں، سارے اختیارات اللہ دی ذات کے ہن۔ میرے نبی کے ہوون ہا تے میرے نبی دے ݙند شہید نہ ہوون ہا، اختیارات میرے نبی کے ہوون ہا، چاچا حمزہ شہید نہ ہووے ہا، میرے نبی کے اختیارات ہوون ہا، خبیب شہید نہ ہووے ہا، میرے نبی کے اختیارات ہوون ہا، لوہے والی ٹوپی سر اچ نہ گھبے ہا، میرے نبی کے اختیارات ہوون ہا، عمار بن یاسر دا خاندان شہید نہ ہووے ہا، میرے نبی کے اختیار ہووے ہا، احد جنگ فتح تھئی ہوئی شکست اچ تبدیل نہ تھیوے ہا، میرے نبی کے اختیار ہووے ہا۔ تے جیڑھے ویلے آہدے ہن میں شہد استعمال نہ کریساں، اللہ نے فرمایا، یا ایھا النبی لم تحرم ما احل اللہ لک تبتغی مرضاۃ ازواجک۔ اے میرا نبی، جیڑھی شے رب نے حرام کیتی ہووے، اوکوں توں حلال نہیں کر سڳدا۔ جیڑھی شے رب نے حلال کیتی ہووے، اوکوں حرام نہیں کر سڳدا۔ ہیں واسطے میرے نبی پاک ہر فرض نماز دے بعد آہدے ہن تے لازم آہدے ہن، اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ینفع ذا الجد منک الجد۔ اللہ دے عقیدہ بݨا، اے نظریہ بݨا، سارے اختیارات دا مالک کون ہے؟ اچا جواب ݙیو۔ اے قربانی، قربانی ساکوں سبق ݙیندی ہے، اختیار کیندے ہتھ اچ؟ ابراہیم علیہ السلام تاں زور لائی پئے ہن بھئی پتر کس ونڄے، تے کسیے، ٻولیندے نہیں وے، ذبح تھئے، ذبح کیا تھئے؟ جنت دا دنبا تھئے نا۔ اللہ دے والے اختیار کیندے ہتھ اچ؟ ٻولو کیندے ہتھ اچ؟ سارے اختیارات دا مالک کون ہے؟ ہیں واسطے رب دے اڳوں محتاج بݨ کے رہیا کر، اللہ تیکوں کدے شرمندہ نہ کریسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ آمین ثم آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ میں انشاءاللہ اڄ جمعے وچ وی اعلان کیتے میں تے مزید وی تہاکوں اعلان کر ݙینا، باقی دوستیں کوں وی، کیونکہ اکثر دوست پچھدے رہ ویندن۔ انشاءاللہ اڳلے مہینے کولوں ہر انگریزی مہینے دا تریجھا جمعہ تے ہر انگریزی مہینے دا چوتھا جمعہ، او انشاءاللہ مرکز ابراہیم اہل حدیث گارڈن ٹاؤن فیز 4 اچ میں پڑھیندا رہساں۔ اگر کوئی دوست سݨݨ چاہندن تے تشریف گھن آندے رہسن۔ ہر انگریزی مہینے دا ہیں اڳلے مہینے کولوں تریجھا جمعہ تے چوتھا جمعہ انشاءاللہ گارڈن ٹاؤن چلدا رہسی۔ اللہ توفیق ݙیندا رہوے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا اللہ بیماریں کوں شفا عطا فرما، مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما، سݨیا سݨایا قبول فرما، بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما، جیڑھے ناجائز قید اچ ہن رہائیاں فرما۔ اے اللہ عمل دی توفیق عطا فرما۔ اللہ ملک پاکستان دی خیر فرما، صحابہ کرام دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرما، سݨیا سݨایا قبول فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ جزاکم اللہ خیرا۔